مالدار ناظم پنجابي هاڻ مامي ڌونڪائي هاڻ معشوق هٿ وچ معشوق جي من ٿي وڃو هٿ وچ معشوق معشوق علي ڪهڙي عالم ڪنڀر ناظم پنجابي مامي ڌونڪائي مقابلو جاري آهي. واهه واهه رات ۾ مقابلو جاري آهي. پهلوان لال عبدالله کي انعام، انور کي انعام ۽ گل منير کي انعام کٽيندڙ پهلوان کي انعام ڏيو. واهه حاجي شريف موسي ڀٽو واهه ڙي ناظم واهه کٽيو. ها بابا سچل جو مهربانو ڀاء رياض جو خوش ها ٻٻر برادري سڄي گڏ ڪنڀر ڪيريا هر جيڪي به علائقي جون قومون سڀئي گڏ واهه واهه پهلوان ڌونڪائي وارا ڪي ٽي اين بوسڪي اچن پهلوان ناظم پنجابي ها امامي ڌونڪائي ولي جو مقابلو جاري آهي. معشوق علي تي واهه کٽيو. آيا جي مهمان مامور نام را جبل راڄڙ سائين بسمائي پير جل شاهه ۽ ڀنور دان چارڻ حاجي ڍولو متواڻي جھلي جا پنج پنج سو هزار هزار موري نام دريا خان ٻٻرو ماستر محمد حسن ساجن ٻٻرو شريف موسي پوٽو ۽ پهلوان حنيف راهو واه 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 ري موسي پوٽو اچي اصغر هالي پوٽو. انور هالي پوٽو حنيف راهو پهلوان ادا خدا بيگ ٿورو وي خدا واه واه حنيف راهو ۽ شريف موسي پوٽو ڌني جو مقابلو جاري آهي حنيف راهو واه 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 راهو جو وڏو قد آهي مقابلو جاري آهي واه واه ري موسي پوٽا واه راهو کي ماريو حاجي فريد شاهاڻي.